اور متی علاقہ ہم تمام مردمانی، تمام دکاندارانی و علاقہ معززینانی شکریہ ادا کنی، آئینی منت گری، آئیں ٹائم کشت، علاقہ مسئلہ را سمجھت، آت مروچی احتجاج تہا بار زور۔ اما سے روچ ساری ادا احتجاج کرتگ ات۔ اہم احتجاج ہمیں علاقہ تہا بدامنی، روچ ادا یکی دکان پروشگ بوگا و خاص کر اے علاقہ تہا کہ مختلف اڈا ہست، ایشانی وجہ اے منشیات عادی افرادانی خاص کر شمیشانی ذریعہ دزی بوگا اور علاقہ میں مین روڈ محفوظ نیا۔ ادا سلاح بندیں مردم روزانہ طور گردگا، اے علاقہ معصوم مردمانی سرا ارش کنگا۔ تو ہمیں بابت ما سے روچ ساری احتجاج کرتگ ات۔ اودا ما انتظامیہ را 48 گھنٹے مہلت داتگ ات کہ میں یہ دزاں بگر۔ اور ساتھ ساتھ ما ہما آرڈر ہم انتظامیہ را پیش داشتگ ات کہ یہ آرڈر کمشنر مکران طرف آیا۔ 21 جون 2022 ءَ کہ کمشنر مکران ءَ یک حکمے جاری کرتگ ات کہ مواچ بازار ءَ را یک ناکہ پولیس و لیویز مشترکہ بندگ بہ بی اور 24 گھنٹہ ادا آ موجود بہ بی۔ لہذا دو روچ موجود بو، شاہ و رند مچی 1.5 سال کہ ما ادا سیکورٹی گندگ ءَ نیا اور مئے علاقہ محفوظ نہ انت۔ تو ہمے بابت ءَ مس 48 گھنٹے مہلت داتگ ءَ انتظامیہ ءَ را، 48 گھنٹہ گوست، انتظامیہ ہچ نہ گوست۔ پدا ما جرگہ ءَ لوٹارے۔ مروچی مئے علاقائی یک جرگہ کہ ایشی تہا شہ پنجگور ءِ مختلف سیاسی و سماجی شخصیت ہم بار زرتا۔ ما منت گری حق دو تحریک ءِ پنجگور ءِ نمائندہ واجہ ملا فرہادی اور ادبی شخصیت ظہور زیبی بلوچ ءِ اور ہمے پیما وتی علاقائی شخصیت ابوبکر رودینی، سجاد عنایتی و بی وائی سی ءِ نمائندہ شاہ نواز بلوچی و ہمے پیما وتی علاقہ شہ ڈنے تسپ و آدگہ علاقیانی تہا حمل قادر بلوچی اور ہمے ساتھ ساتھ اے علاقہ ءِ تہا دکاندارانی خاص کر صبر اللہ بلوچی اور تمام مواچ ءِ دکاندارانی ہم شکریہ ادا کنی کہ آئی جرگہ ءِ تہا بار زور اور کوشش کرت کہ آنی اے مسئلہ حل بہ بیت۔ تو لہذا ما مشاورتی دیوانے کرت۔ وہ دیوان ءِ تہا ہمے گوشگ بوت کہ ادا انتظامیہ ءَ را باقاعدہ طور ءَ جاگہ پیش دارگ بوتا۔ آرا گوشگ بوتا بھی اے تئی جاگہ ءَ، بیا وتی ہمے ناکہ ءَ، وتی چیک پوسٹ ءَ، وتی بانک ءَ بیا ببند۔ وتی لیویز ءُ پولیس ءِ ہما حکم کہ ترا دئیگ بوتا، ہما حکم کہ کاغذانی تہا ہست انت، ہمارا عملی صورت ءَ بیار۔ تو ما آرا شہ مروچی پریس کانفرنس ءِ توسط ءَ آرا ما مزید 10 روچ ءِ مہلت ءَ دیاں کہ آ بے وتی ادا ہمے ناکہ ءَ ببندی، وتی پولیس ءُ لیویز ءِ مشترکہ سیکورٹی ءَ بیاری، ادا عملی صورت ءَ پیش بداری 24 گھنٹے ءَ۔ اگے اے دہیں روچ ءِ تہا مئے ناکہ ادا بندگ نہ بوت، ما سیکورٹی والیانا ادا موجود نہ دیست، گڑا مئے ہمے جرگہ دیم پہ آل پنجگور جرگہ ءِ طرف ءَ رو، اودا ما وتی پنجگور ءِ انجمن تاجران بازار بہ بی او پنجگور ءِ تمامیں سیاسی پارٹیز بہ باں اور ہمے پیما وتی پنجگور ءِ تمامیں سماجی و سیاسی شخصیات بہ باں، درسینا ہوار ما پدا آل پنجگور سطح ءَ یک جرگہ کناں و آ جرگہ ءِ توسط ءَ چی پدا سی پیک روڈ ہم بند کنگ بی، ڈی سی آفس ءِ دیما ہم دھرنا دیگ بی۔ اگاں مزید مئے اے معاہدے آرڈرانی سرا، مئے مطالباتانی سرا عمل درآمد نہ بو، تو انگت ہما نہ اوشتاں، یقیناً ہما تا کوئٹہ ءَ ہم رہنے۔ اے مچی ہما واضح کنگ لوٹے انتظامیہ ءَ را، اے رندی بس اے، مئے حق کہ ہما مارا دئیگی اے، آرا ہمارا بدے۔ ما تمامی وتی براس و واجہانی منت گریں۔